بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب التوكيد جمرنا وعرفنا التوكيد وكذلك أنواعه ذكره صاحب المتن وصاحب الشرح ثم التوكيد قالوا الشارح اللفظي توكيد اللفظي مبالو قالوا يمجمرياو عينت لا ينالنا ليس مقصورا على إعادة الأول بعينه يمجمرياو لفظ راس بمدغم لا ብቻ አያጥርም አሉ جاء زيد زيد أتاك لا أبوح أحرفم فعلم سمم جملة لا يقبل بلن أسالفنا ስለዚህ توكيد اللفظ የሚባለው ነገር ራሱን በመድገም ብቻ مقصور አይደለም بل يكون أيضا بإعادة اللفظ እንደሚሆነው ሁሉ ማለታቸው ነው أيضا تقوية الأول بموافق له معنى أول بمعنى بمسمعው ነገር ማበርታትም توكيد اللفظي ነው ተብሎ የሚወሰደው مثال نحو قوله تعالى سبلا فجاجا آيون الخرج من أنت خرجان آيان سبلا فجاجا يا شباب سبلا فجاجا يهاون فجاجا يالو لسبلا من دنو يالون توكيدنا لفظ كان راسه بايدغم مرادف نو لأن معنى الفجاج والسبل واحد سبلنا فجاج معناቸው አንድ ስለሆነ አባባሉ متفق عليه ሆነ አባባል አይደል وإن اختلف لفظا سبل እንግዲህ ሲን ባላም ነው فجاج የሚለው ደግሞ ፋእና ጅም ነው ለፍዛቸው ቢለያይ እንኳን ማዕናቸው አንድ ስለሆነ በሙራዲፍ ማአከድም ከምንኛው ነው የሚመደበው ይያሉ من التوكيد اللفظي ነው የሚመደበው እንጂ ከዛኛው አይደለም እንደውም ከዚህም ያልፋል ሊሉ ነው قال الدماميني የተሰኘ ኢማም ምን ይላል او بموافق له في الزينة في الوزن ማለት ነው ዚና የሚለው እንግዲህ ዋውን ጥለው መጨረሻ ላይ ها ቀይረው እንደነ ዒዳ በመጡ ስሞች አሉ ብዙ ከነዛ አንዱ ነው ወይ በወዝን ደግሞ ሙዋፊቅ የሆነውንም ነገር መድገም ተውኪድ ለፍዝይ ሊሆን ይችላል አሉ يحصل به በወዝን የተስማማውን ስም በመድገም የሚከሰት የሚገኝበት የሆነ مع تقوية المؤكد مؤكدን ማበርታታችን ጋር تزيين اللفظ لفظ ማሳመር وإن لم يكن له أي للثاني لمن دغمو لفظ باينورو እንኳን في حال الإفراد معنى ቻውን ብትናመጣው ማዕና ይኖረውም ነበር ግን የመጀመሪያውን ለፍዝ አምጥተን በዛ ለፍዝ ስንደግመው ተቅዊያ መገኘቱ ጋር ምን አለ በወዝንም አንድ ስለሆኑ ተዚነ ለፍዝ አለበት ይሄም ተውኪድ ለፍዝይ ነው የሚባለው ብቻውን ብናመጣውሳ الاسم الثاني معنى ምን ያረግማል አይሰጥም نحو حسن بسن وشيطان ليطان لشيطان منصرف ነው قال شيطان ከሆነ አሊፉ ብቻ ነው ዛኢዳው ብለን ማላይ እንصرف ላይ አሳልፈናል አንነው ነው አለዛ ኑኑም አሊፉም ዛኢር ነው ከተባለ ያው ወስፊያና زيادة الالف والنون ስለሚኖረው አይነወን አሁን ማዕናው هذا حسن بسن ስንል ይሄ የሐሰንና የበሰን ወዝኑ ምንድነው አሉ አንድ ነው طيب እንደገና ለተቅዊያ ነው የመጣው ይሄ በሰን ያለው ሐሰንን ምን ያረጋል ይቀዋዋል ለፍዙንም ያሳምረዋል ሐሰንን ሳናመጣ ግን በሰን ብንል ምን የለውም ይያሉ ነው በሰን ማዕና የለውም كذلك ለይጣንም ምን የለውም ማዕና ይሄም ምንድን ይባላል من التوكيد اللفظي ይቆጠራል ስለዚህ ተውኪድ ለፍዝይ ማለት እነዚህን ሶስት አይነቶች ሁሉ ያካትታል አሉ طيب والتوكيد المعنوي ሁለተኛው አይነት ደግሞ ማዕናዊ የተባለው ንስበቱን ኢለል ማዕና ነው ብለናል የሚገኘው ይሄ ተውኪድ ማዕናዊ بملاحظة المعنى ስለሆነ وهو تابع
يقرر أمر المتبوع في النسبة أو الشمول سيعرف لنا التوكيد المعنوي تابعنا قالوا يقرر مالت مياسدك أمر المتبوع يمتبعون قداي يمؤكدون مالتنا سيقرر بمن زريا في النسبة بنسبة زريا أو في الشمول ويبما كاتت نقول له لك لكفلوا لنا ما توكيد معنوي لمثال جاء زيد بنل إن مجيئون ودمان ينسبنون وده زيد ينسبنون سننسبه ظاهرو جاء زيد كتباله زيد راسه ممتعتون مع هذا من احتمال الله زيد سايمتا يزيد ጋር ارتباط ያለው ነገር መጥቶም ሊሆን محتمل ነው የሱ خبሩ رسوله ባሪያው እሱ ጋር ስለዚህ جاء زيد ምን ይሻበታል في لغة العرب ظاهر راسه መምጣቱ እንኳን ቢሆን ምንም ሊሆን ይችላል ይያለ ነው መጃዝ ምንለው ነገር ማለት جاء زيد ሲባል የሱ መላእክተኛው መጥቶ ሊሆን ይችላል ደብዳቤው መጥቶ ሊሆን ይችላል ያ አልተሻም ንስባው ሐቂቀተን ወደ ዘይድ ነው የተነሰበው መጂኡ ለማለት ነው የሚመጣው جاء زيد ብለን ነፍሱሁ ስንል ንስበተ المجيء الى زيد ምን ያረጋል ያጠነክራል ንስባ ማለት ይሄ ነው شمول ማለት ደግሞ ለምሳሌ جاء القوم ስንል ظاهሩ ሁሉም ሰዎች መምጣታቸው ነበር ግን من اطلاق العام واراده الخاص ሆኖ بعد القوم መጡ ለማለት محتمل ነበር ይሄንን ለማንሳት ምን ይባላል جاء القوم نعم كلهم ይሄ ሁሉም ሚለው ምን ለማጥቡዑ ላይ ያለው አምሩ ሻሚል ሁሉም ናቸው የመጡት ማለትን ለማረጋገጥ ይመጣል ስለዚህ ተውኪድ المعنوي او التوكيد المعنوي كሁለት አይዘልም في النسبة أو في الشمول نو أمر المتبوعون የሚቀርረው የሚያጸድቀው وله الفاظ معلومة توكيد معنوي ለሚባለው ነገር የታወቁ الفاظዎች አሉት تحفظ ولا يقاس عليها الفاظ اخر እነሱ ከአረቦች እንደተሰሙ ይተሐፈዙና ሌላ ከራስህ አምጥተህ ቀይሰህ የምታመጣው الفاظዎች አይኖሩህም ከነዛ መካከል وهو النفس والعين አንደኛው ነፍስ ነው ሁለተኛ አይን ويؤكد بهما بالنفس أو العين لرفع توهم الإسناد إلى غير المتبوع قدم دال إسناد إلى غير المتبوع نو تبلو ليسترطر سلميچيل أي ود متبوع ود راسو نو إسناد ويم نسباو بلو السلم ማድረግ ነው የሚተአከድባቸው ألا ترى أتملكتم يالو أن قولك جاء زيد مالته ظاهر في نسبة المجيء إلى زيد سويو كسمه جاء زيد ستل كسمه من دنو من رداو كذهب بابا زيد راسه من مالتون ممتاتون لكن مع هذا ويحتمل لأن يكون الجائي خبره أو متاعه أو غير ذلك جاء زيد سبال يمتاو من اللي هو المحتمل نوالو يزيد خبرو ويقاو ይሄ محتمل ነበር وإن كان غير ظاهر ራሱ መምጣቱ እንኳን ቢሆን ይሄንን احتمال የሚያነሳልን ምን ሲመጣ ነው ይያሉ ነው ተውኪድ ሲመጣ ነው ሌሉ ነው እንግዲህ ሊአን يكون الجائي اسم ካረግን لا يكون مقدر ነው የሚሆነው ኢዕራቡ خبره ብለን لا يكون خبر ማድረግ እንችላለን ራውን በነሱ በቀርተን لكن ወደ ضمير ስለተጠጋ الجائي ከሚለው አዕረፍ ስለሚሆን الجائي يبلن خبرون يكان سم ማድረጉ አውላ ነው ብሏል ካሁን በፊትም ነበህተው على ذلك بارتكاب مجازن ارتكاب አርገን جاء زيد ሲባል متاعو ሲመጣ ወይ خبرو ሲመጣ ልንጠቀመው محتمل ነው አሉ فإذا أتيت بالنفس أو العين جاء زيد بلا ሲያበቃ ነፍስ የሚለውን ያመጣህ ጊዜ ወይ አይን የሚለውን المعبر بهما عنها طيب سلازات مالتنا وقلت جاء زيد نفسه أو عينه يالك جزء ارتفع ذلك الاحتمال المجازي يا محتمل هو مجازي إن السيكل لنا
وثبت الفعل لحقيقة المؤكد ስለዚህ ለዚህ ነው ነፍስና አይን የሚተአከድባቸው አሉ طيب بهما ነው بها ችግር የለውም بهما ካልንም እንግዲህ بها ከሆነ አይንና ነፍስ ነው باوصل عطف لاحد الامرين لاحد الشيئين او الاشياء ያደልትና እንታል ነው ያን አሁን በማለት بها ልንል ነው بهما ካልን ደግሞ አይንና ነፍስ መዘከራቸውን አይተን ነው المهم بهما ይሆናል طيب وكل وجميع وعامة وكلا وكلتا እነዛ ሁለት ነፍስና አይን አሳልፈናል ሌላው من الفاظ التوكيد المعنوي كل የሚለው جميع የሚለው عامة كلا كلتا እነዚህ ሁሉ من تلك الالفاظ ተሐፍዘው ሌላ ከማይቀየስባቸው ናቸው አሉ وهذه አሁን ያልናቸው ደግሞ አምስቱ ማለት ነው يؤكد بها لرفع توهم إرادة الخصوص شمول قدم ያልነው መግቢያ ላይ ለምንድነው የምናከደው لرفع ለማንሳት توهم ማለት መጠርጠርን ለማንሳት إرادة الخصوص خصوص ለየት ያለ ነገር ነው የተሻበት የሚለውን احتمال ወይም እሱን ጥርጣሬ ለመክላት ነው የሚተአከድባቸው بما ظاهره العموم ظاهሩ عموم በሆነ ጁምላ ወይም አባባል خاص ተሽቶበት ይሆናል የሚለውን ጥርጣሬ ለማንሳት ከነዚህ ከአምስት አልፋዞች ባንዱ እናአክዳለን فإنك إذا قلت جاء أهل مكة قالوا እንግዲህ جاء ብለህ ምን አልክ أهل مكة የመካ ነዋሪዎች የመካ ባለቤቶች መጡ ስንል ظاهሩ ይሄ عموم ነው ሁላቸውም መጡ ማለት ነው ግን ظاهሩ ይሄ ይሆን እንጂ ምን احتمال አለው አሉ احتمل مجيء الكل وهو ظاهر كل اهل مكه መጡ ማለት ነው ظاهሩም ከአባባሉ ይሄ ነው واحتمل اراده مجيء علمائهم واشرافهم يا اهل مكه በማለት ደግሞ ኩሉ ቀርቶ ዑለማዎቻቸው አሽራፎቻቸው መጡ ማለትንም ሙህተሚል ነው አሉ بما ظاهره العموم ظاهر عموم በሆነው ጁምላ من تشتوبت خصوص تشتوبت فبقولك كلهم جاء أهل مكة بله كلهم بمالته أو جميعهم ويدقم كل انتته جاء أهل مكة جميعهم بمالته أو عامتهم ويدقم جاء أهل مكة عامتهم بمالته ارتفع ذلك الاحتمال المجازي خصوص تشتوبت ليون يشلال ميلو አስተሳሰብ ወይ ጥርጣሬ በተውኪዱ አማካይነት ይነሳል ስለዚህ ሹሙልን ንስባው ለሁላቸውም ነው መጂኡ ማለትን ለመጥቀም ነው የሚተአከደው በጀሚዕና በኩል በዓም وعلم أن المراد جميعهم ولم يتخلف منهم أحد جاء أهل مكة كلهم قال جاء أهل مكة جميعهم جاء أهل مكة عامتهم عندك الريلم كلهم متوا على الحقيقة نو طيب وكذا إذا قلت جاء الزيدان كلاهما أو الهندان كلتاهما دقمو كلانا كلتا انجدي ينقرنا له في التفاصيل مثنى نو متأكد باتشو كلا في المذكر وكلتا في المؤنث جاء الزيدان كلاهما جاءت الهندان كلتاهما سنل ظاهሩ ምንድን ነበር كلا ስንል ሁላቸው መምጣታቸው ንስባ ወደ ሁሉም መነሰቡ ነው ወደ ዘይደይ كذلك ወደ ሂንደይን ግን مع ذلك محتمل ነበር አንደኛው መጥቶ ሊሆን ይችላል ተጀውዘት አንደኛው መጥቶ ሊሆን ይችላል ይሄ አባባል የተባለው የሚል احتمال توهم ስለነበረ افاد ذكر كلا وكلتا كلانና كلتان መዝከራችን ምን እንጠቀመን رفع احتمال ان الجائع احد الزيدين او احدى المرأتين أي يعني احتمال يعني توهم من يرجال يتنسانا يتوجد مهنون السن يكلالنا جاء الزيدان بلن بكلاسنا أكد جاءت الهندان بلن كلتاهما سن والتوكيد بجميع وعامة غريب እንግዲህ ብዙ የተለመደ አይደለም አሉ ተጠቅመውታል لكن مع استعمالهم
غريبنا. طيب وهذه الألفاظ كلها سنت أسلفنا البلنا يا شباب ሁለትና አምስት نعم ናቸው ሰባት ናቸው አሁን ያሳለፍናቸው በአጠቃላይ يجب اتصالها بضمير مطابق للمؤكد ልብበሉ አሁን ያለፉ በሙሉ الفاظ معنوي انتن توكيد معنويه የተባሉት ضمير በሳ ላይ መግባቱ ግድ ይላል ዋጅብ ነው يجب ይያሉ እንግዲህ وجوب ምንድነው ብለናል اصطلاحي وجوبا اصطلاحيا مطابق للمؤكد يا ضمير يعني የምናጠነክረውን ስም የሚስማማ የሆነ بفتح الكافي مؤكد بالنفس أو بالعين الاسم أكد مع ضمير طابق المؤكد صاحب الخلاصة من النزنو جاء زيد بله من دنو متلو يالنو نفسه هو نفسنا يبالم نفس بيبال من دنو ميونو ብዙ ርቲካቦች አሉት المهم ያብራሩልናል ኢላውን አሁን የተባሉት ሁሉ ضمير በእነሱ ላይ መለጠቁ ግድ ይላል افرادا مطابقውን ሲናገሩ يطابقه افرادا بنزع الخافض منصوب ሊሆን ነው تمييزም መሆኑ على ضعف ይቻላል وتثنيه وجمعا تذكيرا وتانيثا يا ضمير እንግዲህ በሙአከዱ مطابق የሚሆነው ለሙአከዱ አሁን በተባሉት ነገሮች طيب ለምን ضمير اتصال ማድረጉ ግድ ያለው ليرتبط به ይሄ ሙአኪዱ በሙአከዱ ምን እንዲሆን እንዲተሳሰር ባዳ እንዳይመስል አጅነብይ እንዳይመስል وليدل على من هو له مرجع الضمير مؤكد ስለሚሆን معناው ለሱ በሆነው ላይ በሙአከዱ ላይ ደግሞ እንዲማራ يا ضمير مثال نحو جاء الخليفة نفسه أو عينه እንግዲህ جاء الخليفة قدم بنفسنا بعين لمن እንደሚተአከድ يا شباب ልብ በሉ አብራርተዋል ንስቢያው ምን መሆኑን እንዲመራ ነው ብለናል حقيقي እንዲሆን አሁን ለምሳሌ جاء الخليفة ስንል ዛሂሩ ራሱ መምጣቱ ነበር خليفة المسلمين ግን የሱ ናኢቡ ወየሱ አምሩ ወየሱ ነገሩ መጥቶ جاء الخليفة ሊባል ስለሚችል ያንን ለማንሳት ምናል نفسه أو عينه ذلا እንግዲህ ضمير إفرادا وتذكيرا لمؤكد من هنا مطابق هنا وهند نفسها أو عينها جاءت هند نفسها أو عينها ذلا ደግሞ إفرادا وتأنيثا والقوم كلهم أو جميعهم قوم جاء القوم كلهم بمن ደግሞ አሁን مطابقው በምን ሆነ تذكيرا وجمعا والقبيلة كلها جاءت القبيلة كلها والزيدان كلاهما تذكيرا وتثنية مطابقهن والهندان كلتاهما تثنية وتأنيثا طيب ليلا دقمو هقس يستمرون ولك أن تجمع بينهما أي النفس والعين كفلك توكيدون ما التناكر نفسنم عيننم بتوكيد ملكو سبسبه للتامتع تشلال طيب بشرط أن تقدم النفس على العين فهون من قيد اسقمطو بعينم بنفسم أكدال له كالك عينن اندات تاسقدم نفسن اسقدمه بحالا عينن بمامطات مسفرت بهولتم مأكد تشلال لأن النفس هي الجملة والعين مستعارة لها እንግዲህ ነፍስ ማለት ያ ሸባብ ለጅምላ ለሁሉም ለሰውየው ሐቂቀተን ይጠቀሟታል አይን بمعنى ለዛት መሆኗ ምንድነው ይያሉ ነው ሙስተዓር ነው ተውሰውት ነው ስለዚህ ሐቂቃውን አስቀድመ በኋላ ምታመጣው የተዋሱትን ነገር ነው فتقول جاء زيد نفسه عينه تلال جاء زيد فعلنا فاعل نفسه توكيد عينه ميلو ደግሞ توكيدም بعد ያንኑ ሙአኪድ ነው ስለዚህ በሁለቱም ማአከድ ትችላለህ ነፍስን ማስቀደም ግን አለብህ እንግዲህ የነፍስን አጠቃቀም ደግሞ ሲነግሩን ብዙ አጠቃቀሞች አሉ ልብ እንላለን ነፍስ የሚለው እንግዲህ ያጀባው ነፍስ የሚለው ቃል አይን የሚለው ቃል ብዙ አይነት استعمالاتዎች አሉት እሱን ሊያስተምሩን ነው
ويجب إفراد النفس والعين الأولى إفرادهما እንግዲህ ብዙ ጊዜ ضمير እንትን ስሙ ዛሂርን ከመደጋገም አንድ ጊዜ ከተዘከረ በኋላ ضمير ማምጣቱ ነው አውላው አሉ ዒባራው ምን ማለት ነበረባቸው በላጩ ዒባራ ويجب إفرادهما ነበር ማለት ያለባቸው አውላው ይሄ ነው مع المفرد المذكر والمؤنث إذ يؤكد بهما كما تقدم እንግዲህ በነፍስና በዐይን ያከድ ነው ሙፍረድ የሆነን ሙዘከር ከሆነ ወይ ሙፍረዳ የሆነችን ሙአነሳ ከሆነ ነፍስን ሙፍረድ ማድረግ ምንድነው ያልን ነው ዋጅብ ሙጣበቃው ግድላል ጃአ ዘይዱን ብለ አንፉሱሁ ወይ ነፍሳሁ አይቻልም ጃአ ዘይዱን ካልክ ነፍሱ ሙፍረድ ማድረግ ምንድነው ዋጅብ كذلك جاءت هند بله أنفسها አይቻልም نفسها አይቻልም ምንድነው ዋጅቡ نفسها ብቻ ይባላል طيب وجمعهما አሁን የሚመስለው እንግዲህ ويجب جمعهما ነው لكن ينتقد جمع ማድረጉ ደግሞ አርጀህ ነው ምንለው እንጥቃዱ ውስጥ እንዳንገባ جمع قلة جمع القلة مجمع على أفعل بملوز بضم العين مع المثنى المذكر والمؤنث أو ما في معناه المتأكد ونجر مثنى هنا مذكر كهنا ويدقمو مثنى هنا من كهنا مؤنث كهنا إيه النفس يالون وعين يالون بجمع الكلة واجمعهما بأفعل إن تبعا ما ليس واحدا تكن متبعا صاحب الخلاصة من ملو كان دبالاي يالن مؤكد تكتلو كمت نفس النعين أفعل بملو جمعه عمتاتشو يلالو طيب أهنا من ملوت يا صاحب المتن أبابال انكوان جمعه واجبنا ومالتن بياسيس راجحنا ونملوت شارب من نأكده مثنى هنا مذكر ومؤنث كهنا بأفعل مجمعاتشو ምንድነው ያሉ ነው ሰውየው صاحب المتن واجب ነው ያለው ያለ ظاهر العباره يعني ياسيزال لكنه ارجح ነው ምንለው طيب او ما في معناه ማለት አሁን ባሳለፍነው معنا كالمتعاطفين እንላለን طيب ዝላይ እንግዲህ ዋጅብ ነው አሉሳቸው እኛ ምንድነው ያልን ነው ወደፊት ሻሪው ስለሚያመጡ ارجح جاء الزيدان انفسهما واضح يا شباب جمع يالنا جاءت الهنداني أنفسهما ينجلي صاحب المتممة وبالوت وجوبا على قول الجمهور راجحنا أنفسهما يبالال كذلك ما في معنى المثنى مالت جاء زيد وعمر أنفسهما جاءت هند وسعداء أمت المثال أنفسهما أو أعينهما إياه طيب ومع الجمع كذلك جمع مقار እንደዚሁ واجب ነው አሉ ይሄ على ظاهره ነው جمع ከሆነ مطابقه እንዲመጣ تقول في تثنيه المذكر جاء الزيدان مثنى حقيقه ايه هو او زيد وعمر او في معناه لا لو مثال انفسهما او اعينهما تلال وفي تثنيه المؤنث جاءت الهندان مثنى ولا او هند وسعداء أنفسهما أو أعينهما ما في معنى المثنى مالت متعاطفين نوبلا سلزه الزهلاي أنفسهما أو أعينهما يالك تأكد وكان القياس نفساهما أو عيناهما قياس ما يسفردوا الزهلاي جمع سلالة دل مؤكد توكيد مطابقة ما رجع اللبت مؤكد سلانبرا بمثنى نفساهما عيناهما مبال نبرا قياسو لكنهم أي النحاة أو العرب عدلوا عن ذلك مالوا مالتنا وحادوا في اللغة الفصحى كراهة اجتماع تثنيتين فيما هو كالشيء الواحد مؤكد إننا مؤكد إن عندنا قرن جاء الزيدان بلو نفسه ما بلو إن عندنا سملاي هلت علامة التثنيان من ما رجيزان ما سبسب انتلتو وكذا وديت تملسوا وديت تزنبلوا أنفسهما أن أعينهما أملوا ودملوا
تملسوا طيب كالشيء الواحد ملو مؤكدنا مؤكد وتقول في جمع المذكر جاء الزيدون أو زيد وعمر وبكر أنفسهم أو أعينهم إيه واجبنا بلنا أو زيد وعمر وبكر ملو ما في معنى الجمع هنا متعاطفون وفي جمع المؤنث جاءت الهندات أو هند وسعدى وسلمى أنفسهن أو أعينهن يالك مالت قدتانا وجمعهما على أفعل مع الجمع واجب جمع كهنا سواء كان لمذكر أو لمؤنث نفسنا عين بأفعل جمع ممتات إيه قدتانا قال جمعك من أرقاها لنهم يبالو جاء الزيدون نفسهم بتل من أرقاها تساست طيب سلزي قدتانا جاء الهندات بله نفسهن ستاتنا أنفسهن يقدنا وقالوا جمعك ومع المثنى راجح جاء الزيدان بله أنفسهما مالت من دنا ويالنا ها راجح نجي من أدلم واجب أيدلم لا واجب قدتا أيدلم كما هو قضية كلامي صاحب المتن أبابال عندما يسفردوا قدتا نو مالت نو يسفردوا بواجب لا إسلام سلزي يسوا أبابال عندما يسفردوا واجب أيدلم بل يجوز معه إفرادهما جاء الزيدان بلو نفسهما يتشالل عينهما وتثنيتهما جاء الزيدان بلو من يتشالل نفساهما يتشالل بايهون في الفصاحة من دنو يالنو زك يالن نحو جاء الزيدان نفسهما أو عينهما مثال لإفرادهما ونفساهما أو عيناهما مثال للتثنية والحاصل وتيتواهم يسالفنو خلاصاو أن لفظ النفس والعين نفس إن عين ملو قال توكيده نسيمتا طبق المؤكد في الإفراد والجمع إفراد إن جمع لاي مؤكد تسمامتو ممتاتو قدتانا وأما التثنية مؤكد مثنى سيهون كذلك ما في معنى المثنى ميونحو فيجوز فيه እንግዲህ እኛ الافراد ይላል الافرادን እንተውና ጀምዕን መጀመሪያ እናረጋለን ፈصحው በዛው መጠን ነው ስለሚል فيجوز فيه الجمع والافراد والتثنيه ለበበሉ مؤكد مثنى ከሆነ ነፍስና عين ላይ ምን ይቻላል አሉ በአፍዑል መጀመዕ ይበቃል وهي الفصحى ከፍ ያለችውም እሷ ናት ሌላ ኢፍራድም ይቻላል جاء الزيدان انفسهما يقدموا جميعا إفراد مالت نفسهما ميتشالال والتثنية من مالت نفساهما مالت ميتشالال وكل وجه أفصح مما بعده لببلو إيه انزلالة ينيا إفراد يسقدمال السو يفاقنا بين الجمع والتثنية انصفوا لن إفراد ملون سلزي جاء الزيدان بلو أنفسهما مالت أفصح السنوب لنا كمن سلم يادنا እንዳንድ ነገር ሆነ ላይ ሁለት ዓላማት ተትኒያል ከማምጣት ምን ያረጋል ያድነናል ከثقልም ይጠብቀናል كذلك جاء الزيدان ብሎ نفسهما ማለትም ይሄንን ምን ያረጋል ይያልን ነው ይቀጥላል في الفصاحة ከዚህ ሁለተኛ ደረጃ ይመጣል جاء الزيدان نفسهما ከለከላል አንልም لكنه في الفصاحة ምንድነው ያልን ነው ደከም ያለን እና ስለዚህ እንግዲህ ቁርአን ሉጋ አረቢያን ማወቅ ብዙ ነገሮች ይረዱናል ዛ ፈቀድ ሰገት ቁሉቡኩማ ቀጣዕቱ رؤوس الكبشين ምናምን እየተባሉ የሚባሉ ነገሮች አሉ እዛ ላይ እንግዲህ ይሄንን ስናቅ ገለጥ እንደሌለ አንዳንድ ሰዎች ትንሽ ብልጭ የሚልባቸው ብዙ ነገሮች ውስጥ ይገባሉ ይሄ ፈሲህ እንደሆነ እንረዳለን አሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد